سي رجي إلى بزح دمص أيلن قراتاتنا لكس تانس كحارس كوختي بالجزي حليفاتو مالتينا لكس كام هوينا مسكول عامت يهنانيا تعزيده سيول مالتيو مقع دس ولكي لزاي شكر إن بتعمد سيلني كم زيادة ولا هوين خبر مرأي عزيده سيلني مني بيتها لاي مرأة خافرة تسقيتي كوركم كم تجميركم وني أخوم نعلم زستم من مرعى نموال أي فلاليكم سقعد لكم فريت سقيتي يجوركم እግዚአብሔር አምላክ ታየም መዝብሎ ኳሲ ጠፊኡ ንውነት ብጣዕሚ ደስ ዝብል መርዓ ብቴ ማዕረይ ናብዚ እንቋዕ አውቃዕኪ ኣብ ናይ ዘርአብሩፍ መርዓሲ ዘስሓቐኒ ማለት ሰብ ገጽ ባህርስ በቃ ኣዋሃሂዱ ወንዲዩ ዘርአብሩኸ ተመርዒው ትገለ ተባሂሉስ ለምለም ዓይነይ ወያ ለምለም ዓይነይ ከገዲፉ ዋይሎም ይባሃለ ዝኻነ ቢታይ ላይ ነገሬ أنا بحكي تواهيدكم نايكم بحكي هبال قريمون عزيز السبل سدرايو እግዚአብሔር አምላክ ኣብ ዓቢ ደረጃ ይብጽሕኩም ከም ዝየመርዓ ኻን ሕጉስ ኢልኩም ክንሪአኩም ከለና አዚነና ንሕጎስ ኩሉ ትግራዋይ ባኹም ሕብንዩ አምላክ ዓድመን ጣዕናና ይሃብኩም በቁርባን በመርዓ በድግስ በከምዚ ክንሪአኩም ከዓ አዚና ንሕጎስ ማለት ኩሉ ከምዚ ሕጎስ ኣይጠራጠረን እና بتعمد دسيلوني ننا على حسب كيف بريتو سب مسؤولي جن كافت كل سببا كافت كل خفو أما خلت جراي كوينهم كظاهر نايتو هزبي نايت حبرة السب زرينا زنقرنا سلزخنو كميديا متنكع بدهم بي نتبعت هذا القريتهم سلزرينا عزينا أنا نمسكنكم كم زي بمرعب فيستا خنريكم كع بقولت تحقوسنا وسن يولون ما نمك حقوسلو زقبايو كم زي بحورات 4 عامس أكل حدا أبالسي حدا أبال ناي قريهم من كم زي لكم عمر بحدا أفسرحكم بحدا خنريكم سبك خمزي بتعمينا وهاهدناكم كامت النعقبنا كم زي خماي خابا يوليس وزيناتون أخوم زقلز بزح سب بزح فلات الله أنا توشت إذا الحقوس كقولت أقواس أي خيلن كم زي مسألة يزارب زلخنا كم تنعقب بتعمينا نفوتوكم እግዚአብሔር አምላክ ሁላትኩም أي فلالكم بولاركم تحقوسوا مرعاكم أجميرو يفصمكم أو قربانكم يصنعكم زمحتي نلوم معلت زنبرة نصانحيت نزي مسل سقع خالي فيديو نرحب سسنايو